کیچ ءِ بنشہر تربت ءَ ارزانیں بازار پچ کنگ بوتگ، بلے اے وھد ءَ چہ پیسر اے ارزانیں بازار ہلاس بوتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرپراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائرڈ محمد الیاس کبزئی ءَ ہفتگوار سستا بازار ءِ بنگیجی کت ءُ ریڈیانی سر ءِ سبزی ءُ پروٹانی جست ءُ پرس کت ءُ کڈن کت کہ مھلوک ءَ سستا سامان بدیے۔ اے ساعت ءَ اسسٹنٹ کمشنر خرم خالد، چیف آفیسر عبید اللہ، لیویز میجر سمائل عبدالخالق ءُ انجمن تاجران ءِ عہدیدار آئی ءِ ہمراہ اتاں۔ اے ساعت ءَ ڈی سی الیاس کبزئی ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ جس چیز کا انعقاد کیا ہے اور ہماری یہ کوشش ہوگی کہ انشاءاللہ فیوچر میں اسی چیز کو ہم لگاتار سنڈے کے دن یا کوئی ایسا مخصوص دن ہم اس میں اسپیسیفائی کر لیں گے جس پہ یہ آئٹمز لگتے رہیں گے اور یہ فردر اپنی ایکسپینشن کی طرف پھیلتا جائے گا، تاکہ ہر آئٹم، وہ جو جنرل پبلک کی ایک عام ضرورت ہوتی ہے، ڈیلی روٹین کی ہو یا ان کی عام اس میں استعمال میں آتا ہو، وہ ہم پرووائیڈ کریں گے اور عوام کے لیے کوئک ریلیف کا ذریعہ بنیں گے انشاءاللہ۔ مھلوک ءَ گوشت کہ نوکیں ڈی سی ءِ گامگیج جوان انت، بلے سستا بازار ءِ تہا سامان کم انت۔ ڈی سی ءِ تر ءُ تاب ءَ پد سامان گران بہا کنگ بوتگ انت ءُ ریڈی والا شتگ انت۔ ما اتکیں کہ ادا سامان خریداری کنیں وتی واسطہ۔ ما اتکیں سستا بازار ءَ ہلتا، یک دو ریڈی بچتا، فروٹ والا یک دو ریڈی فروٹ والا بچتا، سبزی نیستیں۔ باقی دگہ ہچ نہیں، ما ہوشیار سبزی بھی ادا ملی، فروٹ بھی رسی، شاید گوشت بھی برسی، بلے ادا ہچ نہیں۔ ما اتکگوں دوتکے گرگا، دوتکے 100 کلدار گرانی۔ ادا سامان رسگائیں، بلے سامان ابتدا چہ بعد سجیں ریڈی پدا شتاں، اے سستا بازار پدا ختم بی۔ بعدیں عام اتوار دا سستا بازار بلگی او چیز سستا بی، عوام یک فائدے برسیتیں سستا بازار پشتا چہ۔ مھلوک ءَ گوشت، تربت ءِ اولی رندا سستا بازارے ٹاہینگ بوتا، بلے ڈی سی ءِ بنگیج ءِ یک کلاکے ءَ پد سستا بازار ہلاس ءُ ریڈی والا شتگاں ءُ تمبو ہالی بوتگاں۔ مھلوک ءَ گوشت، اے نزوریانی سرا دلگوشی المی انت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔